راستہ ایک کم لوگا یہ نواد دیتا یہ بازار بلکہ اما حسابہ کے سارے بوتا اما حسابہ ہیں پدا ہمیشہ نہیں یعنی چوک کو برازات وہ کماران چمتا ہے وہ پوچھتے میں پتا سستے مال نہ دورتا شرے مال آئیے تو اچھا دورتا بازار میں اوشے نہیں تقریباً میں پت پیروکانی ٹیم پہ ہمارا دورے گی. السلام علیکم گلے راج شامرچی روگانا ادا کسرا کسرے کشک چنانچی گشی ای سیپیک روڈ ہے ای سنگئی کراس ہے ای سنگئی کراس ہے سنگی کراس چی کسرے روڈ گشی یک کی دیما گشی یک کی امدہ گشی ما امی روڈا چی گرن مرچی روانے کسرا چارنے کسرے چیچو بازارا نہیں بازارا چارنے بولے راجہ ہمیشہ مارا وگانے تئی کسر بازارا انو امی ما سنگئی کشکار گفتا دیم پا میں زیبارے نے مگائے انشاءاللہ کسر بازار کی گیز دسر بے اور دا حالے والی کنی شمارا اور دے بازار شمارا پیش داری یہ پورے کسر بازار ہیں کسر بازار میں سنگئی ہے ما زیبار نمٹان کنا یا راجدان کر کے تھی سنگیر ہوتے معاش ما اے رہا رونے یہ وہ سنگیر ہوتے ہو وا سنگیر ہوتے معاش ما ادا کسر نیم وغیرہ پا یعنی گریش میں زیبار نیم گا چھپا اشی معاش ما نروگانے یا جی نصیر باقیاں زبردست ادا پتہ پولی کہتے ہیں یر رائے دیما چیر ہوتے نا یر رائے پتہ ایتائی بلراج میں دین پا روچ برکت نیم گا بو مارتان کو نو معاش مروانے روچ برکت نیم گا بازار میں اوشے نہیں تقریباً میں پت پیروکانی ٹیم پہ ہمارا دورے گی. گلی راج ما ہمیشہ راستے کی ہیدا کسر کوئے بون بازار نا کوئے بون بازار زہمی کو ای زہمی کو شرچیہ واسطہ کشاں ای دور سے حال والا واجہ میں کرن نشتہ ما واجہ جو سپورس کنی ای بازار کوہنی بازار یا نوکینی ای درگت واجہ من جو سپورس کنی شما تاکرم ہے گما اپنا داری بکنے کسی نوکینی میں چین سے رات کا کیچے داستان ہے گا انگا سبکرائب بھی نہ کتا گڑا آئیے سبکرائب کرنا کہ میں واسطہ یک ٹوین دل بڑیوں کو مکی اللہ پیتنا مالدار پیتنا مالدار پھر کنا پھر کے دیکھا میا دیما ہاں منگانی میا باسا عشق ہوتا دیما منگانی اچھا صحیح ای بازار کوئے بون شرعی قوانے بازار ہے ایک قوانے بازار ہے ساک تقریباً 6 سال بیتے اندازی چو یہ ای پیدائش تی پیتے پیتے پیدائش پیتے پیدائش دانے بتا پیتے کلانچا بتا پیتے کلانچا بتا اچھا یہ پتا لاڈتا دا اتکا ہنگو آوری چیم بتا واری بتا اتکا ہنگو نو میں مات سام کو تھا نو ہمیں دار رت کو ریش بتا صحیح ایدا کی اتکا کا یعنی تی پیتے زیے اشان چکار کو تھا اشان ہمیں ملک دیکھ کر کاری کو تھا دیکھے ایچ نہ کو تھا میں ننگارے کار بتا نو نام کو تھا دیکھ کر نو ملکان تو کرے اسی دیکھ کر نہیں نا میں ننگارے کار بتا اب پیشا اور بتگا میں اور بتگا ہنو شاتت کا شارن کو بتا وہ کماران چمتا ہے وہ پوچھتے میں پتا سستے مال نہ دورتا شرے مال آئیے تو اچھا دورتا شرے
من پتہ نام تو میر حلدار وے مالان دوستیا مردمے کر رہا آگا مانو پاچا رہا بلے آئیے کر رہا مردم والی نبوتا دیکھانی بوتا بنائیں کائگری بوتا وشتری شار رہی بوتا وشتری بھائی بوتا تو وشتری میں دو سے بوتا ساربانی بتا اور ساربانی کو تھا دیکھانی کو تھا کائگری میں داشتا کائگر یعنی یہ دمک توکا یعنی بازار تہا شارے کائگر گوڑا ہمیشہ بوتا گم یعنی کسرے تہا کسارے تھا کسرے کیا کہ دو بازار ہیں یا کہ بانے بازار ہیں یا کیا ہیں آہاں چی یہ بازار ساری ران دیں یہ ران دیں یہ ران یہ دیں اولا بوتا بوتا کچھ تھی آدھے مکا کوئی کوئی جی آو گرگانڈ اچھا گرگان ووٹ کے آستے گرگانڈ یہ بوتا گا ماں بازارا اچھا اچھا لڑتے گا پتا چیزی کنچی تھی ایسا تھا جی آو چیزی پتا آت کا یہ بازار ہے یاد جاگا بوتا گا اولا لوگ نا بوتا پتا گیر دکھی بوتا گا آو آو نو مردوں میں درو یاد جاگا بوتا گا نو بانے بازار چاہے میں بازار تیار تری سجے میں علاقے بازار تیار تری ڈنو کے بازار کسی ڈنو کے بازار ڈن نہیں ہوتا نا آو آو صحیح صحیح ایک یہ بازار آپ بازار یلا داتا یہ بازار اچھی واسات کا وجہ اچھی بوتا یہ اولا ادا بوتا گا یہ مردوں درو ہمیں دا بوتا گا تو کنچی تھی یعنی مگا بوتا گا نا تو آیا ادا الداتا کتا آپ نے بوتا ووٹ کی بوتا ووٹا وشتا آو پدا واج کار بوتا پدا مدام بوتا گا شن سپلائی جتا واٹر بوتا آپ بوتا متنگی واسطہ لڑتا چیزی کچھ تچتا چیزی ہدایت کا ڈگاران سرا صحیح صحیح ادا ویسا زمینی نہیں درو ہم کیے گا انوار شاہ بوتا گا حبیب اللہ بوتا گا یہ زمین درو ہمان بوتا گا ہاں مارا ہوں زمین نہ بوتا تھا میں کہا ہمیں دیکھ کرنے کو تھا لا پوارتا وشتی تیئے میں کہا بوار مارا بدے گوں اب پیشہ وان چو بوتا نو ہر کا سیرے نو آج ہم پجے نہیں رہی انو زمین تراستے گوڑا مانا زمین نہیں مم دروگ بے بندی زمین نہیں ہاں مانا پالے نہیں تو انو باغا کھا رہا ہے ماں آو ایدا رحیم میں ملکن سر ہویا ناصر چی چٹا کھا رہا میں نے ایکڑے دو ایکڑ ماں ہمیں اسپوس کشتا دیکھے میں ایچکنا پتا اسپس کشتا ہمیشہ آتا ہم پیپ کی جاتا کال وٹ نہیں میں اسپوس کشتا دیکھے اسپس سم پتا عبدالرہ دی تربت بازارا تو بتا کلا تو کا ہمیں گو رائی دیں کلات کا زمین تو گئی گیا میں ناصر بد والے رحیم میں گئے ناصر بد والے یہ حیرآباد چنیا حیدرآباد نشتا ہاں صحیح صحیح تو یہ پتا ہے ناصر آباد نشتا جندے حیرآباد نشتا بس ٹھیک ہے یہ لد دے تو کہ اتک کے ٹیم با تی پتے زیاں وانتا اسکولا من نہ وانتا کہ وانا گابری نہ بوتا ما گو پاس چاریں تھا اچھا تو بھی پتہ نہ وانتا ہو ما ہوں اچ نہ وانتا تے بازار ہے یہ بازار کے تو یعنی ودی بوتا کے گڑا یعنی اسکول بوتا ودی ٹیم بتائی ہے من یا نہ بوتا یہ رندا اسکول بوتا کم کم ہاں ابری اسکول دا نہ بوتا یہ نہ بوتا یعنی تی بازار میں تو کہ تی ہم سرو بوتا کا انسان بھی نہ وانتا نہ اسکولا وانتا یا کی ڈن اچتا وانتا کی بلے بلے نہ وانتا میں گو کو پاس ہمیں شوق ملتا اسکول نہ بوتا نا ماسٹر نہ بوتا نو ماسٹر موچی مولا موچی اولا کو بوتا صحیح صحیح اولا ما تتکا مولا بوتا کیا جنازہ ہی دیا نو نکاح ہی دیا کجا ما مولا ہی آفتا چھوٹا بری کجا اولا کجا بوتا نو مالو کا وانتا میں وان کے دومبا کپتے اولا بوتا گو کا شاک کاڑے پاسو کا ما بہائی کرنے لاپی کرن وارا شر مردوں ہوتی چوک کوئٹا وہ آ رہے تھا ہمارا رد آتا غریب ہوتا میں اوٹا بھی دیا چوب کرے ہمارا تو رد آتا صحیح صحیح ہمارا چیزیں کی گنجائش نہیں مارنا نبی نا نو آنے کے دور میں وہ چھوتا نو ذرے سارا ہے نا تی بازار تے مسجد تے چچو کے نماز واسطہ یک کیا دو ایدا مردم نہیں یک 2 سے 4 کے بلے پیشما مستے این پشمان مارے بانگی دی نو آگے کی وتی دولا کون جمعہ نماز کو جا رہا ہے جمعہ نماز ڈنو کے بازار رہو ایدے کسرے تو کتا نا ڈانو کے یعنی کسرے بازار سے بازار تھا نا ڈانو کے بازار جمع صحیح زبردست زبردست شمع ایدے آپ مسئلہ چونے وارگے واسطہ زمین آپ سو رہے ہیں نا یہ سو رہے بھائی یہ علاقہ بے کے پی دن کے پیریں لمبا برو انگو آپ نہیں وارگے واسطہ پیریں لمبا ہاں بلے تھئی دا بلے نے آپ واشے بلے نے کورے لمبے واشے کورے لمبے آپ پٹ سپلائی ایدا بازاری ہستے تیرے بازاری بشم امام زانی کنری کنری ایشیا یہ چو زہر ہم چاہ جاتا زہران بور جاتا اچھی جاتا زہران چوٹ ہے بازار تہا جاتا زہران
ama kore lambe wash Kore lambe washa. wash Shoma ko ko ja pora gan shma ma tai. ko shatta waran gaadi rawa nilega aap karan WhatsApp le ya start na kana pettu ki aapke zarur WhatsApp le bura men ta jeta na. balle na jata Start na kana kana. ha solar sara hai na solar start kana petti ke bari si pe prostagam bari si chushi ba sara Aud mardamas ko dashta. ha yakki rasta Shoma tan kai diye. tanka ya government dega Government diye shoma diye bazar mardom. bazar mana diye government dega ಈ ಬಾಜಾರ ಏವಣಿ ಮಾಡ್ದು ಮಸ್ತಿ ಧರ್ಮುಲ್ಕ ಕಾರ ಹಾ in mani bazar awla drobutta nunni ಧರ್ಮುಲ್ಕಿ ನೇಸ್ತೆ ಇನಿ ತಾಲೀಮ್ ವಾಲ ಬಿ ನೇಸ್ತೆ talim wala chushi ne ತಕ್ರೀಬನ್ ತೋಷಗಾಯ ದ್ವಾಜೆ ವಂತ ಚಾರ್ದೆ ವಂತ ಏವಣಿ ಮಾಡ್ದಮ್ ನ ಮಿಲಿ ತರ उसके डॉक्टर ಸೈ ये अस्पताल वाह कुछ इतिहास सरकारी बोले क्या ಡಾಕ್ಟರ್ ನೇಸ್ ಬಲೆ डॉक्टर नहीं ನೆ सर बना मार दो मैं सोता वंडू ना दारा हर कौन कार आशा अच्छा गुलराज मात कहीं बाजार ये बाजार हमारा में पिछ दरगानु एदा यक मस्जिद असते ये मस्जिद तो कम उच्चारण है पदा एदे बाजार आबादी कम में आबादी ये कहने बाजारी भले दशते तो का यक कहने बाजारी ये दश तकरीबन 50-60 साल भी बाजार भले ये बाजार लोग क्या हस्ता ये कम लोग ये नवद देता ये बाजार बल्कि अमा हिसाबा के सहरे बुता अमा हिसाबा है पदा हमेशा नहीं यानी चौक को बिराजत को नमाज को पढ़ा सक आमी मर्द मन सरा ये बाजार आबादी मुश्तमिल है इधर एक मस्जिद हस्ते हमारा मस्जिद पिछदारी और बाकी हस्ते लोग हमारा लोग पिछदारी बाजार कुएं बन एक कुएं बने बाजार हैं कसरतों का ये अवली बाजार है वादे के तो यानी तुरबत शहरी नेम का चिका है ये बाजार अवली बाजार हमेशा पदरान दहा बाजार का हाँ पदा ये बाजार या कशा ये मस्जिद तिंगुली राज हमारे मस्जिद तक हम पिछदारी दाना कम चारा नहीं आदा तो कने रोने ये बाजार है कुएं बने बाजार है मस्जिद हमेशा ये किशकिंते रोड ಈ ರೋಡ್ को अच्छी पिता के निमगे रोड चा लेक रोड अच्छे पिता की मेन रोड अच्छे गोड लेंक रोड पिता के यक रोड चदान चिरोती बाने बुना कसर बाना बाने बाजार और बाकी बाने बाजार दगिया बाजार है समुद्र चिरोती ये रोज बरकत ने मगा ये बाजार वगाने ये रोड के रवागाने रोज बरकत ने मगा शरोशा लुबिया बाजार रोती कुट्टी ना ये सही सही अच्छा गुलराज में आज के बाजारा कुएं बोन कसर कुएं बोने बाजारा अच्छा मैं वो लोग शुमारा चोन लगे अल्लाह मोती कमेंट सा विदेश शुमा वती कल दरे बेदारे वती हम साइगानी कल दरे बेदारे शुमा अल्लाह है मायारो बाउटे नूरवाने इदा एक बाजारी हस्ते यानी मा इदा हाँ पदा इदा रूच बरकत नेमगा बाजार नाम ची तको लुब्बी ये लुब्बियों को कहने बाजारी बल्कि ये बाजार अच्छी गेश्तरी आबादी स्थान लोग भी गेश्तरा ये बाजार कम तरह नूरवान ने माशा हा बाजार चारन है